ہائے۔ آ تھی غرق تکبر وچ۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، بے شک۔ دل جیں دی پاک صفا نی تھئی۔ بے شک۔ جئیں سوجھلاݨی ہئی میݙی قبریں وچ، اوندے نال جو یار وفا نی تھئی۔ بے شک۔ بݨ منکر او وی سزا پا ڳن، اوکوں آہدن کون سزا نی تھئی۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ مرݨ دے بعد جنازے تے اکرام۔ نصیب دعا نی تھئی۔ اللہ اکبر۔ آہا ہے حضرت اس کدی قیدی عجب، کوئی پاند کتھاں، کوئی پاند کتھاں۔ کیا ہی بات۔ ڈھل وقت ڳیا، پئے وقت ڳیوم، ودا ڳولاں سکھ دی راند کتھاں۔ جݙے سیت دے ݙیوے بجھ ویندن، ول درد نی ݙیندے واند کتھاں۔ آزاد لویرا چنڑی تھئی، کوئی پاند کتھاں، کوئی پاند کتھاں۔ اللہ۔ جݙے ݙیکھوں مسیت نبوی کوں، جتھ بانگ بلال سݨائی ہے فجر۔ کیا ہی بات۔ اتھاں راضی ہو کیوں نی تھیندا، مخلوق پچھوں بھڄ پئی ہے فجر تھئی۔ ہݨ قیامت تئیں نہ ݙینہہ تھیسی، خود پاک نبی فرمائی ہئی فجر نہ تھئی ہئی۔ جݙاں منظر بانگ بلال ݙتی، او عرش اولیٰ تے ڳئی ہئی، فجر تھی ڳئی ہئی، وطن بیگانہ۔ ول نہیں آوݨا، وطن بیگانے۔ آہا، در کھول نہ میݙی قسمت دے، لڳے تالے پن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ زنگ چڑھ ڳئے ہر وی کنڈی تے، تھیوے ڄالے ڳن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ میݙی راہدھی پکدی فصل اتے، پئے پالے ڳن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ ول یار فرید دی یاد دے وچ تھی چھالے ڳن چھڑا ݙیکھ تاں ونڄ۔ وطن بیگانے ول نہیں آوݨا یار، یاد کیتم وے دلدار۔ وطن بیگانے۔ آہا، ہا، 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 ہا۔ تیݙے شہر آوݨ دل آہدے، بے پر ہسے سنجوک کتھاں۔ کیا ہی بات۔ ول تیݙیاں پاک فضاواں کتھ، اساں اجڑے پجڑے لوک کتھاں۔ ساݙے لب تکمیل دے قابل نہیں، اوے تیݙی اطہر دی نوک کتھاں۔ سئے سکدن جامی وانگ ظفر، اساں منہ کالے تیݙی جھوک۔ کیا ہی بات ہے۔